تبریک ائله‌ییرم. شوشانی قورماغینیزا گؤره تبریک ائله‌ییریک. بیز قوزئی آذربایجانلیلار نذیر گتیرمیشیک ایتالیایا. شوشانی توتماغی سیزی تبریک دئییریک. ان‌شاءالله کی، قاراباغی توتاسینیز. قاراباغ آذربایجاندیر. قاراباغ آذربایجاندیر. یاشاسین آذربایجان، یاشاسین قاراباغ، یاشاسین شوشا. حلال اولسون. یاشاسین آذربایجان. آی، ساغ اول، آی، ساغ اول. یاشاسین، یاشاسین آذربایجان. خدا قبول کنسون. دست سلام. بفرمایید، بفرمایید. بویورون، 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 گؤتورون. شوشانی گؤتورون. آذربایجان. بیر آذربایجانین شادلیق ائدیر. بیز چوخ سئویندیک آذربایجانا گؤره. آذربایجان، شوشا آذربایجانیندیر. گونئی آذربایجاندانام، تبریزدن. بو گون منیم دوغوم گونومدور. بو گون منیم دوغوم گونوم اولدو. شوشا آزاد اولدو. شوشا بیزیم اولدو. بو گون منیم دوغوم گونومدور. بو گون آنادان گلمه گونومدور. بوتون گونئی آذربایجانلیلار، بوتون آذربایجانلیلار، 50 میلیون آذربایجانلینین بو گون بایرامیدیر. بو گون تورک بایرامی. سیزدن تشکر ائدیرم کی، بیرینجی خبری سیز وئردینیز. هر رپورتاژینیزدا، هر یئرده بیرینجی سیز اولدونوز. آ هابر. سیزه حلال اولسون، حلال اولسون سیزه. حلال اولسون سیزه. من نئچه گون بوندان قاباق بیرینجی سیزدن ائشیتدیم بونو. یاشاسین آذربایجان، یاشاسین تورکیه، یاشاسین تورک قارداشلیغی. یاشاسین.